Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. وصلنا le dernier chapitre اللي بقى لنا في l'unité 2, c'est le chapitre 4 اللي غادي نشوفوا فيه les lois statistiques de la transmission des caractères héréditaires chez les êtres diploïdes. اجيو نفهموا المعنى ديال هذا الشابيتر كامل ان شاء الله غنقسموا لكم en plusieurs vidéos. يلا نبداو. Bismillah. Alors باش تعرفوا شي شويه c'est quoi le but ديال هذا الشابيتر اولا شنو غادي نشوفوا فيه. نعطيك ابسط مثال. باغ اكزومبل شفنا باللي لوف من غادي تكون وهاد لوف هي اللي غادي تعطينا لونفون ديالنا. هاد لوف اشنو خدات دي كروموزوم من عند سبرماتوزويد اي دي كروموزوم من عند لوفول, c'est-à-dire de l'information génétique من عند le père et de l'information génétique de chez la mère. Alors الان ناخذوا مثال مثلا ديال la couleur des yeux par exemple. Le père عنده un chromosome اللي فيه la couleur des yeux marron, عنده عينيه marron, و la mère عندها la couleur des yeux par exemple bleu. فمن غيتلاقاو لينا هاد les deux chromosomes qui portent les mêmes gènes mais pas les mêmes allèles, donc هادشي راه حنا ضابطينه. يعني ان لوف دابا اللي غيتكون غيكون فيه دو كروموزوم هومولوج, واحد فيه دي زيو نوار مارون قلت, وواحد فيه دي زيو بلو. دون سو كا لونفون ديالنا اش من كولور غادي تبان ليه في لي زيو ديالو, واش مارون واش بلو واش ان ميلانج انتر سي دو كولور. هادشي اللي غادي نشوفو ان شاء الله في لو شابيتر ديالنا. سي سكون ابل لي لوا دو مانديل. هاد لي لوا ستاتيستيك, هاد القوانين الاحصائيه راجعه العالم اللي هو اللي صوبها اللي سميتو مانديل, فكنقدروا نسميوها لي لوا مانديليان او لي لوا دو مانديل. دونك نبداو بالحاله الاولى, لو بروميير كا. مي افون ما نبداو لو كور ديالنا اون دو دابور ميتريزي كالكو سامبول. خصنا نضبطوا بعض الرموز اللي هما باغ اكزومبل. مي كنبغي نهضر على ان فينوتيب, مي كنقول لك مثلا كولور دي زيو, donc c'est un phénotype, c'est un caractère. وقلنا phénotype c'est l'ensemble des caractères. mais دابا حنا غندرسو مثلا un seul caractère, عاد من بعد غندرسو deux caractères. donc دابا مي كنقول لك un phénotype, مثلا couleur bleu ديال les yeux par exemple, فما نبقاوش نكتبوا couleur bleu, غنبداو ناخذوا غير les initiales, الحرف الاول ديال الكلمه ديالنا اللي هو مثلا petit b, et on va le mettre en deux crochets. dans ce cas هنايا من نشوف انا هذا لو سامبول كنقصد بها ان فينوتيب, يعني المظهر الخارجي اولا لو كاركتير ديالنا على برا كيفاش باين, فغنبقاو نرمزوا ليه entre deux crochets. هذه الحاله الاولى. الحاله الثانيه لو جينوتيب. qu'est-ce qu'on veut dire par un génotype? فاللي غيعطيني le caractère c'est quoi? ce sont les gènes. alors par exemple le gène responsable de la couleur des yeux par exemple, il se situe au niveau d'un chromosome. حنا ما همناش الرقم ديالو. les chromosomes on va commencer à les symboliser par deux traits, جوج ديال الخطوطه, وهنايا غادي نحطوا لو جين ديالنا. جوج خطوط علاش؟ لان on est en train d'étudier des êtres vivants diploïdes. diploïdes c'est-à-dire deux gènes, chaque chromosome il a son homologue. donc ها الكروموزوم ها الهومولوج ديالو غنبقاو نرمزوا لهم بجوج ديال لي تري. et au niveau du trait كنحطوا لو جين ديالنا اولا لي زاليل ديالنا. par exemple عندي بلو هنا. dans ce cas alors تبان معايا هنا واحد لي دو تيرم اللي غنبقاو خدامين بهم ان شاء الله في الشابيتر كامل. اما يقدر يكون عنده petit b. petit b ça veut dire quoi? يعني l'allèle responsable de la couleur bleue des yeux, وحتى الكروموزوم homologue الاخر حتى هو فيه le même allèle. ودير كنت ديجا شرحتها في واحد لا فيديو ديال la couleur bleue ديال les yeux. donc les deux chromosomes portent les mêmes allèles. dans ce cas on va appeler cet être vivant, هاد الكائن هاد l'individu, on va l'appeler homozygote. homo يعني متشابه, homozygote. Par contre, شنو هي الحالة الثانية اللي تقدر تكون؟ يقدر يكون عنده un gène qui porte l'allèle B par exemple ديال la couleur bleue des yeux, ou عنده un autre allèle مثلا petit a ديال la couleur noire ديال les yeux. d'accord? donc يقدر يكون عنده deux allèles qui sont différents. dans ce cas غادي نسمي هاد l'être vivant, هاد الكائن اللي عنده هاد الحالة غنسميه hétérozygote. donc نعقلوا ليها les mêmes allèles كنسميهم homozygote, deux allèles différents كنسميهم hétérozygote اولا hybride.
هادو مصطلحات جداد اللي غنبقاو خدامين بهم ان شاء الله في الشابيتر كامل. Alors le premier cas اللي غادي نشوفو maintenant c'est le cas du monohybridisme. شنو تنقصدو بلو monohybridisme؟ C'est-à-dire on va étudier la transmission الانتقال d'un seul caractère. غنشوفو كيفاش غندرس غير caractère واحد صفة واحدة ونشوفها comment elle va se transmettre d'une génération à une autre من جيل لآخر. Donc quand on étudie un seul caractère كنسميوه monohybridisme. Alors le monohybridisme عاوتاني غادي نشوفو فيه plusieurs cas. On va commencer par le premier cas le monohybridisme اللي هما les gènes qui ne sont pas liés au sexe. Donc شنو قلنا؟ Mais puisque je veux étudier un caractère, qui est responsable du caractère? Le responsable à le caractère, c'est le gène. Dans ce cas, un seul caractère, c'est-à-dire je vais étudier un seul gène. Dans ce cas-là, les gènes qu'on va étudier maintenant, les différents gènes qu'on va étudier, ce sont des gènes qui ne sont pas liés au sexe. Ça veut dire quoi, qui ne sont pas liés au sexe? Je fais le karyotype, il y a des chromosomes sexués, ou le sexuel, les XX chez la femme et XY chez l'homme, et des chromosomes autosomes, ou la asexuels, les numéro 1 et numéro 22, بالنسبة للإنسان. Alors هنايا من كيكون عندي un gène نهضر لك بالنسبة للإنسان ملي كيكون عندي un gène اللي كيتواجد il se trouve au niveau d'un chromosome n'importe lequel من numéro 1 حتى numéro 22 c'est-à-dire les chromosomes autosomes qui ne sont pas sexuels. Dans ce cas كنقول بأن le gène ديالي il n'est pas lié au sexe معناتها محمول il est porté par des chromosomes autosomes ou la asexuels. وإلا كان عندي وهذه هي الحالة الأخيرة اللي غنشوفو إن شاء الله في المونوhybridisme, si le gène que je suis en train d'étudier est porté par un chromosome sexuel, dans ce cas on dit que le gène il est lié au sexe. مرتبط بالجنس, ça veut dire qu'il est porté par les chromosomes sexuels, les هما numéro 23 par exemple chez l'homme. Alors, dans ce cas, on a d'abord le cas du monohybridisme, c'est-à-dire on va étudier la transmission d'un seul caractère, et en même temps, on est dans le cas des chromosomes, ou des gènes qui ne sont pas liés au sexe. D'abord, étape par étape, نشوفوا comment va se faire la transmission في هاد les cas هادو. نبداو بالحالة الأولى اللي هو le cas de la dominance complète. شو كنقصدو بلا dominance complète؟ غنعطيكم un petit exemple وغتفهموها مزيان. مثلا اشنو خدينا؟ on va مثلا par exemple مندل براسو، دونك العالم اللي هضرت لكم اللي قبيله هو اللي صاوب لنا هاد لي لوا ستاتيستيك. alors مندل il a croisé، دونك غنبقاو نشوفوا بزاف لو تيرم ديال croisement يعني التزاوج. لي بلونط راه كيتزاوجوا بيناتهم، هادشي راه شفتوه في ترون كومون. دونك كاينين دي بلونط فيمال كاينين دي بلونط مال اللي كيعطيو دي غاميت فيمال والاخرين كيعطيو دي غاميت مال. من غيلتقيو غيعطيونا لو فروي ديالنا، غيعطيونا التمره ديالنا، يعني سوا ليغوم سوا فروي ايتترا. ما علينا. alors Mendel, qu'est-ce qu'il a fait? Il a croisé entre deux plantes. Des plantes qui donnent des pois, qui donnent des pois, le caractère dialhum lisse. Avec une plante, il a croisé avec une plante qui donne des pois qui sont ridés. Ridés, يعني مجعدة. Alors, هنايا من زوجهم تسنى شنو غادي يحصل في الأخير. Il a obtenu une génération F1, donc دايما la génération obtenue après le croisement ديال هاد les deux والأولين غنبداو نسميوهم les parents الآباء وهادو la génération F1. alors F1 اللي غيحصل عليها حصل عليها une plante qui donne que des grains de pois qui donnent seulement des pois qui sont lisses يعني اللي الشكل ديالهم مرطب. alors هنايا اول حاجه بعدا من غتبداو تخدموا لي زيكزارسيس ديالكم حاولوا دائما حيت لي كروازمون كيبقاو يكتبوا لكم سو فورم دو باراغراف، نتوما حاولوا تحولوهم سو فورم دو شيما بحال هذه اللي كتبت هنايا باش توضح لك الامور مزيان. انا دابا اون ميم طون كنخدم معكم لي زيكزارسيس، اون ميم طون تنشرح الكور ولا تنخدم معكم حتى لي زيكزارسيس. الوغ اف 1 مادام كلها عطاتني اون بلانت اللي كلها كتعطيني كو لي بوا كي سون ليس، فكنقولوا c'est une génération homogène متجانسة، يعني عندها كلها نفس الكاركتير، le même caractère، كنسميوها une génération homogène.
Alors, هنايا غادي نشوفوا la première loi de Mendel. Mendel غنشوفوا فيها 3 lois اللي خاصهم يتحفظوا. انا نعطيها لكم مختصرين. خاصهم يتحفظوا مي غنبقاو خدامين كو بلا première loi ولا troisième loi هي اللي غنبقاو نكتبوها بزاف لي زيكزارسيس. لا deuxième loi خاصها تحفظ مي ما غاديش نخدموا بها بزاف، غنخدموا بها indirectement هانتوما غتفهموني. اول حاجه qu'est-ce que je vais remarquer? Je vais remarquer que quand on a croisé une plante qui donne des pois lisses avec une plante qui donne des pois ridés, et à la fin on a obtenu une génération, كلها كتعطيني des pois qui sont lisses, alors هنايا غادي نكتشفوا جوج الحوايج. ان هذا le caractère ridé il a disparu. ما بقاش كيبان ليا في ديك لا جينيراسيون اللي تولدات. il a disparu c'est-à-dire ما اختفاش، ما مشاش ليا انا في السماء ولا في الهواء، مي راه موجود. يعني هذا لو بير هذا لو بارون، عندنا دو بارون هنايا. هذا لو بارون عطاني لو جين ريسبونسابل دي بوا ريدي، وهذا عطا لو جين ريسبونسابل دي بوا ليس، لان قلنا كناخذوا دي كروموزوم من عند لو بير الاول من عند لو بير الثاني. ولكن من تخلطوا لينا في هذاك لو ديسوندون، هذاك الكائن اللي غادي يتولد مثلا، حصلنا على غير ليس. دونك هنا كاسكو جو كونستات كو هاد لانديفيدو اللي عندي هنايا، هاد ليسبيس اللي حصلت، هاد لا جينيراسيون اللي حصلت عليها، راه فيها لو جين ريسبونسابل ديال كاركتير ريدي وفيها لو جين ريسبونسابل ديال كاركتير ليس. ولكن شكون اللي بان ليا ليس. دون سو كا غنقول بان لو جين ريسبونسابل دو كاركتير ليس هو اللي غيكون غالب، هو اللي غيكون دومينون. باغ كونطخ الاخر راه كاين ولكن ما باينش. دون سو كا غنقول بلي الي ريسيسيف، بالعربيه متنحي، كيتنحى وما كيبانش لينا مزيان. دون سو كا هنا شنو غنبقاو نعطيو؟ هذاك اللي بان لينا هنا دونك فهمت بلي هو دومينون، واللي ما بانش ليا غنفهم بلي الي ريسيسيف. راه il n'a pas disparu, راه il se trouve dans la génération F1 mais il n'a pas pu apparaître في la génération ديالنا. Dans ce cas هنايا كنعطيو رموز. ليس دابا مادام هي دومينون غادي نرمز ليها بغران تيل، كنرمزوا ليها دي لتر ماجوسكول وغنديرها اونتر دو كروشي. قلنا سي لو فينوتيب ليس. باغ كونطخ غيدي غنرمز ليها بوتيت ار مينيسكول اونتر دو كروشي. دونك انا من نشوف هذا الرمز سيتادير ليس وهذا سافو دير غيدي، و ان ميم طون غنعرف بان هذا هو الدومينون، هو اللي غالب. بالعربيه كنقولوا ليه السائد، وهذا المتنحي اولا الريسيسيف. وهنايا غادي نخرجوا لا بروميير لوا دو مانديل. الوغ لا بروميير لوا دو مانديل شنو كتقول لنا؟ سي اون اوبتيان اون جينيراسيون homogène بحال هادي ayant le même phénotype، كلها عندها نفس المظهر الخارجي، même phénotype. Cela veut dire que les deux parents croisés sont de race pure. De race pure, ça veut dire quoi? Ça veut dire qu'ils sont homozygotes. Donc homozygote معنيتها race pure أو تقدروا تلقاو حتى lignée pure. Ça veut dire quoi? Ça veut dire que هاد le parent homozygote ou la de race pure, yani les deux chromosomes qui portent le gène responsable de l'aspect lisse ديال les pois غادي يكون homozygote، يعني يكون الكروموزوم الاول فيه ليس، الكروموزوم الثاني فيه ليس. Et la même chose بالنسبه le deuxième parent، يعني les deux chromosomes ديالو غيكون فيهم ridé وتحتاني تا هو، يعني le deuxième chromosome غيكون تا هو فيه l'allèle responsable de l'aspect ridé. Dans ce cas هنايا كنقولوا بان les deux parents sont de race pure اللي كنقصدوا بها homozygote. هادشي فاش غادي يعاوني؟ غيعاوني دابا باش نصاوب l'interprétation chromosomique. Donc هكا غنبقاو نخدموا les exercices. غيعطيك un croisement وغيقول لك faites l'analyse et l'interprétation chromosomique. Des fois يقدروا يقول لك عطيني نيشان l'interprétation chromosomique و impossible دير l'interprétation chromosomique قبل ما دير l'analyse. ضروري نديروا l'analyse عاد نديروا l'interprétation. دابا فهموا معايا حاجه بحاجه ومن بعد غنوريكم كيفاش غنبقاو نديروا هاد لي زيتاب. اجي نشوفوا maintenant comment on va écrire, comment on va établir l'interprétation chromosomique. La première des choses qu'on va écrire sur l'interprétation chromosomique, c'est le croisement. Donc, c'est quel croisement? L'exercice, il y a plusieurs croisements. Donc, on précise le croisement, par exemple, numéro 1. Numéro 1, il s'est fait entre deux parents. P fois
P. Cette étape n'est pas très importante de préciser هنايا الفوق mais غنشوفوا مرة بلي خصنا نحددوها. مالينا دابا تما باينه les parents entre les parents فدرت P fois P parents fois parents. Deuxième étape كنمشيو نحطوا le phénotype. Donc je dois donner le phénotype de chaque parent. Le premier parent قلنا عنده l'aspect lisse ديال les poids. D'accord. Lisse اش من lettre عطينا grand L لانك اكتشفنا باللي dominant. Donc كنجينا كندير grand L. في le deuxième parent شنو عنده ridé ولقيناه باللي il est récessif متنحي عطيناه une petite lettre minuscule فغندير petit r entre deux crochets c'est le phénotype. Donc قلنا ديما phénotype ها السيمبول ديالو كيفاش داير. Troisième étape غنمشيو نشوفوا دابا le génotype. Alors le génotype اشنو لقينا بلي la loi de Mendel est vérifiée تحققت لان on a obtenu une génération qui est homogène. Donc on a constaté que les parents sont de race pure. De race pure ça veut dire qu'ils sont homozygotes. Alors شنو غادي ندير كنرسم les deux chromosomes ديالي homologues et ils vont porter le même allèle puisqu'on a dit de race pure ou la homozygote. Donc غيكون عنده grand L كنكتب les allèles اللي كتبت هنايا. Fille, donc fille à la médiane fois ça veut dire le croisement. L'autre parent il est de race pure homozygote donc غيكون عنده petit r ها الchromosome الاول ها الchromosome homologue ديالو puisque on est en train d'étudier des êtres vivants diploïdes. D'abord là l'étape suivante on va faire sortir les gamètes. نمشيو دابا نشوفوا les gamètes. Alors في le cours اللي قبل شفتوا باللي les gamètes on les obtient par la méiose, c'est-à-dire on commence par la cellule mère de zen qui va subir la méiose et va me donner à la fin des cellules haploïdes petit n qui sont les gamètes. Alors انا غنشرح لك دابا vite fait لان ما غنبقاوش هادشي نكتبوه كل مره غنبقاو نخرجوا نيشان. انا نعطيك الطريقه كيفاش نبداو نخرجوا نيشان. Alors هنايا غنشرح لك باختصار. Donc le premier parent la cellule mère dialo كتكون de zen c'est-à-dire عنده الكروموزوم الاول فيه grand L والكروموزوم homologue الثاني حتى هو فيه le gène grand L. La cellule mère elle doit d'abord passer par l'interphase pour dédoubler ses chromosomes. غيدوبلو هذا غيكون عنده grand L وهذا غيكون عنده grand L. دابا la cellule mère ديالي après qu'elle a passé par l'interphase عاد غادي تدخل la méiose. La méiose شفنا فيها deux divisions. La première division qui est la division réductionnelle. شفنا بلي la cellule va se diviser en deux cellules et le chromosome se sépare et se répartit كيتفرقوا على les deux cellules filles sans la fissure des centromères. Donc غيجيني واحد هنا كامل وغيجي واحد هنا كامل وهذا شنو فيه grand L وهذا فيه grand L. هذه la division réductionnelle. La dernière division اللي سميناها la division équationnelle كل وحده دابا غادي تقسم لينا en deux cellules comme ceci. وشنو غيوقع لنا maintenant on aura la fissuration la cassure ديال le centromère وغيجي un chromosome هنا فيه L au chromosome الثاني هنا L et la même chose هنا L. Donc qu'est-ce que je remarque? Tous les gamètes que j'ai obtenus portent le même allèle اللي هو grand L. يعني 100% des gamètes كلهم فيهم الكروموزوم اللي كيحمل لينا l'allèle grand L. دونك انا دابا باش ما نبقاش نضيع الوقت في لي زيكزارسيس ديالي دابا في هاد لي لوا د ماندل لوا ستاتيستيك ما غنبقاش ندير هاد الشيما كامل. اجي تشوف معايا كيفاش غادي نخدموا لي غاميت بطريقه سهله جدا. شنو غادي نشد؟ غادي نقول لي غاميت que je vais obtenir شنو غيكون فيهم؟ اما دي غاميت فيهم تقسم هادشي على جوج، اما دي غاميت غيكون فيهم grand L اولا دي غاميت غيكون فيهم grand L. يعني كاع لي غاميت فيهم grand L. وملي تنقول كاع تو لي غاميت c'est-à-dire لو pourcentage غيكون 100%. وكنجي هنا وكنرسم ان سول كروموزوم وفي grand L. علاش ما رسمتش الثاني؟ وعمرك ترسم في لي غاميت دو كروموزوم. كنرسم واحد باسكو لي غاميت سون haploïdes. كل كروموزوم ما عندوش الهومولوج ديالو. مشيتي تكتبتي جوج هنا غيضرب لك عليها كامله. دونك هنا لي غاميت اوبتوني راكم شفتوا في لو شيما قبل بلي كاع لي غاميت راك يبورت ان سول كروموزوم باسكو سون هابلويد. دونك هنا وكنجي هنا ندير فاصله كاين اللي كيدير فيه ماشي مشكل. دونك في لي غاميت كنديروا فيرغول وكنجيو هنا لا ميم شوز بنفس الطريقه. شنو غنقول؟ لي غاميت اما غيكونوا وحدين فيهم بوتي ار اولا دي غاميت فيهم بوتي ار c'est-à-dire
tous les gamètes vont porter la lettre petit r. Donc, غادي ندير 100% ديال les gamètes qu'on va obtenir يكون فيهم petit r. D'abord, آخر étape وصلنا ليه, c'est la fécondation. Alors, la fécondation, اشنو كندير دابا ملي كيكون عندي ان سول gamète هنا, واحد لو بارون عطاني غير ان تيب دو gamète والاخر تا هو عطاني ان تيب دو gamète, اش كندير كنهبط غير جوج ديال لي فلاش, كنقول لا فيكونداسيون هاد الغاميت وهاد الغاميت غتوقع بيناتهم اخصاء فيكونداسيون, ومن غادي يتلاقاو ديك الساعه عاوتاني غيولي عندي ان اتر فيفون, غيتكون لي واحد الكائن كي ديبلويد فيه دو كروموزوم. وهنا من غادي نجي نحط هاد لي دو غاميت ديالي نخلطهم بيناتهم, كنردوا البال واحد القضيه, ديما الدومينون هو اللي تنكتبوا الفوق والغيسيسيف هو اللي تنكتبوا لتحت. فانا غندير غران تيل وهنا غندير بوتي تير. مازال ما كملتش, كنعطي لو فينوتيب اللي غيبان ليا هنايا. دونك دابا هاد لانديفيدو, هاد الكائن دابا اللي تكون لينا عنده غران تير وعنده بوتي تير, اش من مظهر غيبان, اش من كاركتير غادي يبان, غيبان لو دومينون هو اللي غادي يبان لنا. دون سو كا هنا غندير اونتر كروشي غندير غران تيل, وما كنكتبش فاصله ار ولا ار, ما عنديش الحق كنكتب ار حيت ار ما تيبانش ليا. شكون اللي غيبان ليا؟ غيبان ليا غير ليس. غنكتب غران تيل اونتر دو كروشي يعني لو فينوتيب. وشحال خرج ليا من تيب؟ خرج ليا كائن واحد اللي عنده هاد الجينوتيب. فدون سو كا غادي ندير 100% كلهم خرج ليا نوع واحد كامل اللي عنده هاد الجينوتيب. وهاد الجين هذا دابخي ليكزارسيس رسموه لينا اف 1. دونك هادشي اللي كنكتب في الاخر ديال لانتربريتاسيون كروموزوميك. الوغ نكملوا ليكزارسيس ديالنا. Mendel, il a effectué un deuxième croisement. اشنو خدا في F1 fois F1. يعني F1 اللي حصل ليها قبيله عاوتاني il a croisé entre eux, كنسميوها une autofécondation. دونك فاش نقول لك il a effectué une autofécondation يعني زوج بيناتهم. دونك خلى لي بلانت F1 مع F1 تزوج مع بيناتها. فكاس qu'il a obtenu? Il a obtenu des plantes qui donnent des graines lisses. ولكن les graines lisses من نحسبهم نلقاهم 5474 ou les graines ridées من نحسبهم نلقى 1850. Dans ce cas هنايا اول حاجه غنبغيكم دابا بشويه نعاودكم على les lois de Mendel. Qu'est-ce qu'on remarque? On remarque que la génération اللي غنسميها دابا F2, la génération F2 est-ce qu'elle est homogène? Pas du tout, elle est hétérogène, غير متجانسة. علاش؟ لأن حصلنا فيها deux caractères différents, lisse et ridé. كون كانوا كلهم عندهم le même phénotype فكنقولوا homogène. هنا لا, عندي deux phénotypes فغنسميوها hétérogène. Donc est-ce que la première loi de Mendel est vérifiée? Est-ce qu'elle est réalisée? واش تحققت لينا؟ شنو كتقول لنا la première loi de Mendel? Si on obtient une génération F1 homogène, les deux parents sont de race pure ou là sont homozygotes. أنا كي حصلت على une génération hétérogène. Donc la première loi de Mendel n'est pas réalisée. Donc les deux parents ne sont pas de race pure, ils seront hétérozygotes. Dans ce cas, on a déjà شفنا إلا جاتي شتي F1. F1 le génotype ديالها شنو كان grand L. Petit r, il était hétérozygote, il n'était pas homozygote. Le fiche LL ou le RR. Bien. Alors, une fois qu'il y a le croisement, il y a l'interprétation chromosomique. Mais avant, on doit calculer d'abord les pourcentages des phénotypes obtenus dans la génération F2. Ça veut dire quoi? Donc, les pourcentages, les exercices. غنبغي نحسب البورسونتاج النسبه المئويه ديال كل فينوتيب. اشنو غادي ناخذ؟ دونك بالنسبه للغران تيل اشنو غناخذ النسبه ديالو نيت هي 5474 و جو لا ديفيز على لو توتال c'est-à-dire 5474 plus 1850 le tout multiplié par 100 وكتحصل هنا على لو بورسونتاج. نفس الطريقه بالنسبه للبوتي تير اشنو غناخذ 1850 غنحطها هنا نقسمها على لو توتال et je multiplie le tout par 100. On va obtenir à la fin. من بعد ما نديرو كالكول غادي تلقاو بلي هذه جاتنا
74,7% و petit r جاتنا 24,2%. يعني تقريبا هذه 75% وهذه تقريبا 25%. علاش on fait هذا الكالكول ديال لو pourcentage؟ باش من غنديروا l'interprétation chromosomique خصنا ندير واحد لا petite conclusion à la fin. La conclusion معناتها شنو؟ بغا نعطيو فيها اسكو لي ريزولطا اكسبيريمونطو النتائج التجريبيه، يعني فاش درنا التجربه وها شنو خرج ليا في الحقيقه كنسميوها لي ريزولطا اكسبيريمونطو كونكورد كيتناسبوا افيك لي ريزولطا تيوريك. النظريه التيوريك هي اللي غادي نصاوبوها ماتنون. دونك حنا غنديروا لانتربريتاسيون كروموزوميك غيخرجوا لنا دي بورسونتاج على فا. هذوك لي بورسونتاج اللي غيخرجوا لنا غنسميوهم لي ريزولطا تيوريك، يعني غير نظريه صاوبتهم غير انا راسي. فهنا غادي نشوفوا في الاخر واش لي دو ريزولطا فون سو كونكورد. alors l'interprétation chromosomique ديال لو دوزيام كروزمون دونك غنكتب هنا دوزيام croisement. Alors le croisement numéro 2. هنا شنو درنا فيه؟ درنا F1 fois F1. Donc on précise le croisement شنو درنا فيه. La deuxième étape شنو كندير le phénotype. Le phénotype ديال F1 كي داير اللي عندي lisse والاخر تا هو F1 donc lisse. كنديرو entre deux crochets. الجينوتيب راه حنا ديجا خرجنا لو جينوتيب في الانتربريتاسيون اللي قبل، ولكن دابا هذه قاعده حفظها باش ما تبقاش ترجع لي زانتربريتاسيون اللي قبل. F1 est toujours hétérozygote est toujours hybride دائما. دونك هذه حفظها. دونك ملي كنقول لك il est toujours hybride c'est-à-dire غيكون عندي هنا grand L dominant وهنايا sûrement غيكون عندي petit r récessif باش يكون عندي hétérozygote. l'autre F1 نفس الشيء كيتشابهوا. دابا هنايا غادي نمشيو ندوزو ماتنون لي غاميت. alors شنو قلت لكم قبيله في لي غاميت شنو غنقول؟ اما دي غاميت كي بورت غران ال اولا دي غاميت كي بورت بوتي ار. دونك هنا عندي دو تيب دو غاميت، اما دي غاميت غيكون فيهم غران ال اي كندير ضروري اي ماشي فصيله ما حتى حاجه اي دي غاميت اللي غيكون عندهم بوتي ار. puisque j'ai obtenu deux types de gamètes 100% مقسومه على جوج هي 50%. دونك ضروري ما تحطوا لي بورسونتاج ديال لي غاميت 50% petit r et 50% grand L. هنا دابا عاد دير فصيله اولا في وتعطي لي غاميت ديال دوزيام F1 فغنحصل نفس الشيء 50% grand L et 50% petit r بنفس الطريقه اللي درنا هنايا. دابا وصلنا لا فيكونداسيون. alors هنايا لا فيكونداسيون مي كيكونوا عندي بلوس دو 3 غاميت باش ما نتلفش انا نبقى نهبط الاسهم نبقى نقول هذا il peut être fécondé par celui-là ou par celui-là وهذا لو غاميت il peut être fécondé par celui-là ou par celui-là. انا باش ما ندوخش كنديرو سكون ابل ان échiquier de croisement اللي هو tout simplement un tableau اللي غنكتب فيه هادشي لي غاميت ديالي. دونك تنقسم هنايا هنا كندير السيمبول ديال غاما معناتها غاميت. هنا غنكتب غاميت ديال F1 الاول وهنا غنكتب غاميت لي غاميت ديال F1 الثاني. دونك F1 الاول عطاني غاميت فيها غران ال اي بوتي ار وهنا عطاني فيها غران ال اي بوتي ار. ودابا غنبقى ندير لا فيكونداسيون غنقول اما هذا يمشي مع هذا وغنجمعهم هنايا. دونك غيكون عندي غران ال مع غران ال اما هذا مع هذا. Donc grand L مع petit r ومي غنجي نجمعهم في لا ميم كاز جو دوا فير اتونسيون بلي لو دومينون خصو يكون من الفوق. دونك هنا غندير grand L وهنا غندير petit r. دونك هذا مع هذا نمشي دابا اما هذا غيمشي مع هذا. دون سو كا هنا عاوتاني غيكون عندي grand L دومينون الفوق petit r لتحت اولا petit r مع petit r بجوج بهم ريسيسيف. دونك غندير petit r على petit r. باقي ما ساليتش جو دوا دوني لو فينوتيب دو شاك جينوتيب. دونك هنايا اشنو عندي غران ال دونك غيبان ليا غران ال بجوج بهم دومينون. غران ال بوتي ار اشنو غيبان ليا فقط الدومينون السائد اللي هو غران ال. هذا ما تنكتبوش حيت ما تيبانش. هنايا اشنو عندي لا ميم شوز عندي غران ال مع بوتي ار. غران ال هو لو دومينون كي فا اباريتر وهنايا عندي بوتي ار مع بوتي ار. دونك غيبان ليا فقط بوتي ار ما عنديش شي حاجه اخرى. maintenant باقي ما ساليش خصني نعطي لي بورسونتاج. دون سو كا هنا شنو كنجي تحت لو طابلو ديالي وكنشوف بعدا شحال من فينوتيب عندي غران ال بوتي ار. دونك عندي دو فينوتيب اما غران ال اولا بوتي ار. فكنجي تحت من الطابلو كنكتب
grand L وغنحسب شحال البورسونتاج ديالو وعندي باردون هنا ما غيبانش لكم وعندي petit r ونشوفوا شحال البورسونتاج ديالو. دونك غران تيل شنو كنلقاو 1 2 3 ولو توتال ديال لي كاز شحال 1 2 3 4 دونك 3 على 4 3 sur 4 اما petit r خرج ليا 1 لو توتال هو 4 دونك 1 sur 4 لو 1 كار وهنا عندنا 3 sur 4. مين كنبغي نحولها لبورسونتاج حتى هي سهله يعني نورمالمون خصكم تكونوا حافظين ها 3 sur 4 راه هي 75% و 1 sur 4 راه هو 25%. مي حتى اللي ما كارش يحسبها فاشنو غدير غتشد 3 وتقسمها على 4 وتضرب كلشي في 100 غادي تخرج لك 75%. الوغ مانتنون لا كونكلوزيون فينال اخر حاجه خاصني نكتب دابا راه باقي ما كملناش لا ديرنيير شوز هي لا كونكلوزيون اسكو لي ريزولتا تhéoriques اللي هما هادو اللي انا خرجتهم من راسي concorde avec les résultats expérimentaux. Et bien sûr راكم شفتوا باللي قبيله في الريزولتا expérimentaux خرجت لنا presque 75% et presque 25% et ce sont les mêmes résultats. Donc اخر جمله كنقول les résultats théoriques باش ما بديتي théorique ولا expérimentaux les résultats théoriques concordent تتناسب avec les résultats expérimentaux. وهنا غنعطيك يعني دابا هنا كنبقاو غاديين وتنخرجوا لي لوا وتنخرجوا قواعد اللي خاصنا نحفظوهم. دون لو كا ديال المونوهيبريديزم et des gènes qui ne sont pas liés au sexe et dans le cas de la dominance complète بحال الحاله هنا عندي واحد الجين دائما هو دومينون على الاخر. Quand on croise F1 fois F1 on obtient toujours les résultats 75% في la génération اللي غتكون 75% 25% او لا 3 quarts 1 quart. هذه قاعده نحفظوها